بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ منی عزیزاں، قیام نماز وانگ، قیام مطلب چی ایں؟ قیام مطلب ہمشی کہ ہرچ نماز عشاء رند بیتیں، ایشی گوشن قیام۔ توری تو وتی لوگا دو رکعت بوان بواپس، تو بزاں قیام اللیل وانت۔ او لکگ بے ہمے مردمانی گوما کہ قیام اللیل وانا۔ قیام اللیل عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم وتی زندگی بہ الن نداتا۔ عائشہ رضی اللہ عنہا فرماتا کہ لا تدع قیام اللیل، فإن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما كان يدعه، اذا كسل او مرض كان يصلي قاعدا۔ کہ رسول صلی اللہ علیہ وسلم قیام اللیل بہ الن نداتا، قیام اللیل الن مدے، رسول صلی اللہ علیہ وسلم بہ الن نداتا۔ اگر رسول صلی اللہ علیہ وسلم کمزور بیتا یا بیمار بیتا، گڑا رسول صلی اللہ علیہ وسلم نندکانی نماز وانتا۔ و عائشہ رضی اللہ عنہا فرمائتا کہ نبی صلی اللہ علیہ وسلم 11 رکعت گیش قیام اللیل نوانتا۔ و ہر یکے رمضان قیام اللیل وانی عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من قام رمضان ایمانا واحتسابا، کہ اجر اللہ رب العزت کرا لوٹی و ای چیزا چا وتی دلا کن کہ رسول صلی اللہ علیہ وسلم ای سنت مئے واسطہ کتا، غفر له ما تقدم من ذنبه، گڑا ای سجیں گناہ معاف کنگ بنتیں۔ گڑا تو لوٹے کہ تی گناہ معاف کنگ باں، رمضان قیامہ، رمضان قیامہ الم مدے۔